دسبلنا خبركم تملكتنا كاب تلفزيون تግራይ ናይ ሰዓት 6 ፈረቃን ዜና ጀሚሩሎ ሳራ አብርሃሌ ዜና እንዳቀረብኩ ዓለም ፀሐይ ሓጎስ በመዳይ ምልክት ቋንቋ ምስ መላሰው ሚያስቲሎ ሰዓትን ሓብራዊ ጻኔት ክንገብር ናፈለማይ ዜና ከስግረኩም ኮሚሽን መጽናዕቲ ጆኖሳይድ ትግራይ ኣብ ትግራይ ዝተፈጸመ ጆኖሳይድ ስዒቡ ኣብ ዘፈር ማሕበራዊ ግልጋሎት ጥራሕ ልዕሊ 10.8 ቢልዮን ዶላር ኣሜሪካ ዕንወት ክስራን ከም ዘብጽሐ ገሊጹሎም እቲ ኮሚሽን ኣብ ዘፈር ማሕበራዊ ግልጋሎት ጥዕና ትምህርቲ ትካላት ሃይማኖትን ግልጋሎት ሃብቲ ትካላትን ዘካተተ ውጽኢት መጽናዕቲ ዕላው ገይርሎ ጸብጻብ ኢየሩሳሌም ገብረመድህን ተኸታቲላቱ ኮሚሽን መጽናዕቲ ጆኖሳይድ ትግራይ ኣብ ዘፈር ማሕበራዊ አገልግሎታት ጥዕና ትምህርቲ ትካላት ሃይማኖትን ከምውን አገልግሎት ወሃብቲ ትካላት ዘካተተ ውጽኢት መጽናዕቲ ዕንወት ዕላው ገይሩ እቲ መጽናዕቲ ኣብ ውሽጢ 3 ዓመታት ዝበጽሐ ዕንወትን ኪሳራን ምዃኑ ዝሓበሩ ነቲ መግለጽ ዝሃቡ ኮሚሽነር ኮሚሽን መጽናዕቲ ጆኖሳይድ ትግራይ ሓጋዚ ፕሮፌሰር የማነ ዘርአይ ን4960 ትካላት ጥዕና ትምህርትን ካልኦትን ድማ ኣብቲ መጽናዕቲ ከም ዝተኻተታ ሓቢሮም ሪፖርትና መሰረት ዝገበሮ እቲ ሓደ كم تتكامي أنا محبر سمتي أقصد زنا برنا 659,675 سدرات حتى تيجوا بتمرتي أو تعنا محبري زرفتات بكرسات ببجتاون كرسس لزرلا أفتو ريبورت كتير وياهم كرسي تعقيبو أبي ترسيان كم تخيل الموزيم كم تخيل أبجزاون كم تخيل سلزي بخلو أبجزا أتينا سرحنا يو زيو تخالي 4960 تكالات ونداسي سناينا غزاو ممحدا تግራይ ኣብ ዘመሓድሮም ቦታታት ጥራሕ ዝተኻየደ መጽናዕቲ እዩ ዝበሉ እቶም ኮሚሽነር ካብ ዝተረኸበ ውጽኢት መጽናዕቲ ድማ 10.86 ቢልዮን ዶላር ኣሜሪካ ዕንወትን ኪሳራን ከም ዝበጽሐ ኣረጋጊጾም ባጠቃላሊ ኣብ ማሕበራዊ ዘርፍ ጥራሕ 10.86 ቢልዮን US دولار عنوات تمزجيو نقمتهم هاي جنزب متنات كلهم بناي أمريكا دولار تقمت يوم ناي نتونا عالم ستاندرد كرينا ناي منزاري كيارات أفكت كي جبرنا بقولش تقمت دايو كي منزاري غيرت له إنها تغير سلز خيد يخسروا ينتسب US دولار بستاندرد يتقمتو أب عنوات زفر محبراوي أجلجلوت تجري استساتفو أكلات دمام بوانات سراويت إيرترا سراويت إثيوبيا عدوقات فانو فولي حيلي أمحران عفارن مخانوم أبريهم بسنكس تفتأم عنوات أجلجلوت عنا تمرتن كالوت محبراوي أجلجلوتاتن ندحري تمليسي إزبالو كوميشنر يمان زرعيم كابتي أبقوس استفتأم عنوات بتوسخي سنة البوناون هايمانتاون كبرتات تجارو زرخصو تكبارات كمز تفتأمو حبيرم تاريخ حزب تجراين بزح تاريخ أمنتن زحزة مصحفتي كاب قدامات وهلي منين بأشهد زو قصرو نهيمانوت أجرجلتي تقتيلهم يوم بأمايتي زو قصرا نهيمانوت أجرجلتي أو نهيمانوت سفراتات بعنا نتاب قدامات تدفيرانيا سو كفتو قصوي عنوتنا العلدمة أو هيمانوت من رخاص تتصوتوا أو كرسي متفق بوزيون ماننت كإراس مقبر ماننت متفق تتصوتوا ترى عبي مهانو مرداء كأديو زتمزجب متن عنوات بجنزب تتمينو انتريوم كاب عمتها هاجروا بجتنا العلو خوين كبري سمع يزبلو كوميشنر يمانم يخون بر أب تجري استخايد عنواتن كيساران قبل علن عمتات استهانت وهلو الحافت مخانو كجنزبو يجبا إلهم 10.86 بليون دولار مالت تعمعوي عاوزي دحرون قطر سمون كالوت ريبورتات كوزيم كاوز زعبي بدعمي كاوز زعبي ريبورتات كوزيم هذا بوز حساب تايم مالتيو نا إثيوبيا بجت كوا كندي زي هوناني بدي عاوزي بجت يخونا ريبورت نقبل زلنا نا إثيوبيا مهرت كوا خم زي هوناني بس نا إثيوبيا مهر ناي حدا عمت مهرت يخونا ريبورت نقبل زلنا GDP زبال ناي annual budget يخونا ريبورت غيرنا ناي annual GDP يخونا ريبورت غيرنا إزينا عامتات تتراقمة intergenerational asset هافتيو نعمتات تترقم حفتي يطفئنا أب تجراي كابت بمصنعات استرخبه وصيتنا للعلي عنوت كم استفتأمن قطالي مصنعته وصيتات إلا كم زجبرن دمام كوميشن مصنعات الجونوسايد تجراي حجازي بروفيسور يمان زرعي أفليتهم بتمساسال الزينة كوميشن مصنعات جونوسايد تجراي أب تمرتي طعنان تاريخ وحركاتن بحيلتات تلفنتي كابز بصح عنوات نمن يوم فج إمام وزبل دما مسارتنا يورساليم جبرمتن دايساتولا يرجعون سكبر سلاسة كتاروه
ኮሚሽን መጽናዕቲ ጆኖሳይድ ትግራይ በሰንክ ጽንተታው ኩናት ኣብ ማሕበራዊ ኣገልግሎት ትግራይ ዝበጽሐ ዕንወትን ክሳራን ጠሚቱ ኣብ ዝሃቦ ጋዜጣዊ መግለጺ ሰራዊት ኤርትራ ኣብ ልዕሊ ዓውደ ትምህርቲ ስርዓተ ጥዕናን ታሪኻዊ ሓድግታትን ትግራይ ካብ 38 ክሳብ 56 ሚእታዊ ዕንወት ከም ዝፈጸሙ ኮሚሽን መጽናዕቲ ጆኖሳይድ ትግራይ ሓጋዝ ፕሮፌሰር የማነ ዘርኣይ ሓቢሮም ኣብ ጥዕና ክንወስድ ከለና ትዝበዝሕ ሼር ናይ ኤርትራ ሰራዊት እዩ ሒዝዎ ዘሎ 56% ናይ ኢትዮጵያ ሰራዊት 16.8% ኣምሓራ ፎርስስ 3.7% ይሕዙ ኣዘርስ እውን ዓብይ ሼር ኣለዎ 18% ማለት እዩ ናይ ኤዱኬሽን ህዝቡን ብቁጥሪ ንበይኑ ተተወሲዱ ናይ ኤርትራ ሰራዊት ይወስድ 43.9 ኮምባይንድ ተኾይኑ ግን ናይ ኢትዮጵያ ሓይልታት እዮም ዝወስድዎ ኮምባይንድ ክኾን ተሎ ናይ ኢትዮጵያ መከላከያ ሰራዊት 24.6% ይወስድ ፌደራል ፖሊስ 2.7% ይወስድ እዩ 27.2 ሚእታዊ ኣብ ትካላት ማሕበራዊ ድሕንነት ትግራይ ዕንወት ዝፈጸመ ድማ ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ምዃኑ እቶም ኮሚሽነር ኣብሪሆም ሶሻል ዌልፌር ወይ ማሕበረሰብ ድህንነት ስራሕቲ ካላት ክንሪት ኣለና ተዓብይ ሼር ናይ መከላከያ ሰራዊት ዝወስዶ ኣብዚ ቀፂሉ ናይ ኣምሓራ ፎርስስ እዮም ዝወስድዎ ቀፂሉ ናይ ፌደራል ፎርስስ እዮም ናይ ማሕበራት ብፍላይ ዓበይቲ ኤንጂኦታት ዝሕዝዎ ዝነበሩ እኽሊ ዝብትኑለን ዝነበሩ ካምፕታት ፌደራል ፖሊስ መከላከያን ሰፊሮም ነይሮም ብዙ ምክንያት እዚ ናይ ኢትዮጵያ ሓይልታት ዝዓብይ ሓይል ይወስድዎ ናይ ኤርትራ ኣብዚ ንእሽተ እዩ 11% እዩ ዘሎ ዋላ ካብ ናይ ኣምሓራ ዝናኣሰ ነይዎ ናይ መከላከያ ሰራዊትን ኣምሓራን ዝበለጽ ሼር ይወስድዎ ኣለዎ ማለት እዩ ሓይልታት ኣምሓራ ዓፋርን ካልኦትን እውን ኣብ ዝተፈጸመ ዕንወትን ዝበጽሐ ክሳራን ነናይ ባዕሎም ብጽሒት ከም ዘለዎም የረዱ ካልቸራል ሄሪቴጅ እና ሪሊጂየስ ኢንስቲትዩሽንስ ናይ ሃይማኖት ትካላትና ናይ ቅርስ ክንርኢ ተለና ባርባዕተ ተበተነ እዩ ተፈላለየ ዓይነት ዘለውን ትካላት ስለ ዘለዎ ኣብ ውሽጢ ናይ ካልቸራል ሄሪቴጅ አሴት ንብለን ኣለዋ ንበይነን ዘመጣ ዚአን ናይ ኤርትራ ሰራዊት 38.6% ይወስድ ናይ ኢትዮጵያ 36.3% ይወስድ ናይ ኣምሓራ ፎርስስ 18.2% ናይ ዓፋር ዕብይ ዝበለ ፐርሰንት ይዘለው ዚ 5.2% ኣብ ዘፈር ኣገልግሎት ትግራይ ዝተፈጸመ ዕንወትን ዝበጽሐ ክሳራን እንትረአ ድማ ኣብ ጥዕና ልዕሊ 3.5 ቢልዮን ዶላር ከም ዘጋጠመ ኮሚሽነር የማነ የረዱ 3.5 ቢልዮን عنوة الله ኣብ ትምርቲ ትዛዓበ عنوة ተመዝገበ እዩ ኣብ ትምርቲ 5.34 ቢልዮን ዝኣክል عنوة ተመዝገበ ኣሎ ኣብ ቅርሲ እና ሄሪቴጅ ነው ቅርስን ሃይማኖት ትካላትን 1.6 ቢልዮን ዝኣክል عنوة ተመዝገበ ኣሎ ኣብ ሶሻል ዌልፌር ኦርጋናይዜሽን ወይ ማሕበረሰብ ድህነት ስራሓ ትካላት ድማ 278 ሚልዮን 278 ሚልዮን ዝኣክል عنوة ኣሎ እቲ ኮሚሽን በሰንክቲ ጽንተታዊ ኩናት ኣብ ልዕሊ ኣዋልድን ደቂ ኣንስትዮን ትግራይ ዝበጽሐ ጾታውን ጾታ መሰረት ዝገበረ ጥቃዕትን እውን ጸብጻብ ኣቅሪቡ መንባሩ ይዝከር ማእኸላት መሰልጠነ ሓረስቶት ሕጽረት ምሩጽ ዘረን መቀላል ይሰርሓ ምህላውን ቤት ጽሕፈት ዘፈር ቆጠባ ወረዳ እንዳመኾን እዩ ነዚሉ ዘሎም ኣብ ማእኸል መሰልጠነ ሓረስቶት ጣብያ መስዋዕቲ ኣብ ምፍራይ ዝርከብ ምሩጽ ዓሌ ሰርናይ ቦሩ ሓረስቶት ወረዳ ሶሜ ሕርሻን ተመራመርቲ ሕርሻን ዩኒቨርሲቲ ራያን ዑደ ተሳሊጦም ኣለዉ ንጸብጻብ ኣስናቀ መሐመድ መራው ተስፋይ ኣብ ማእኸል መሰልጠኒ ሓረስቶት ጣብያ መስዋዕቲ ወረዳ እንዳመኾኒ ዝፈር ዘሎ ምሩጽ ዘርኢ ስርናይ ኣብ ዝሓሸ ብርኪ ዕብየት ከም ዝርከብን ኣብ ዝቕጽል ዘበነ ምህርቲ ብስፍሓት ከም ዝጥቀምሉ ሓረስቶት ይዛረቡ ከተጽብት እናትና መሬት ካዛ ግብርና ዛውቲ ማህርና መዳርያ ይኹን ዘርኢ ምሩጽ ዘርኢ ትመርጽና ብጣዕሚ ነጠቅምና ኣሎ خص ቁመሰብ ኮይኑቲ መልሐስ ይኹን همز عين سدابل زرعت كورنا ينفلت له بسرله خذ قنتي قبرنا لا تمرمر فريا زي بتاعك كنا تسفن هنا درينا ين هنا سندايجن تتقاقما بدن بيم تقمملو إذا وصلنا كلا لا حرستت لا بدنا كلاستر خلص كسفح حيد قبوا هاليه زي توات زي تولو طعم تمكرس كابزي بطعم يوصلنا على في حرشان قطر لمعاتن طابيا مسواتي ايت حدش كحسوم اتي ماخل ابي مسلطني حرسوت زفريزلو بوروز بحال زر سرناي ابي زقصل زبنا مرتي حرسوت كتقاملو ككفافليو يبلو عامي ابز حلفه 4 كنتال نرخبنا مالت ስለዚህ ተሐረስታውን ተመክሮ ሁናሊና ናላ ታፍ ተመክሮውን ተሐረስታይ ዘሃበና ሪቶውን ማለት ነዓሚ ነርስ እንዳይ ሕዘሎ ስንዳይ ነሐዚ ይበልጽ ማለት ንሕና ፍትገምገምናውን ከባቢ 60 ኩንታል ካብዛ ክንረክብና
بلان حزنا زنهنا مات علامة تايت هون زلوا كابزي أز فريت مرتي كابزن 6 كنتال كباب 130 حارستاي كنا كفافنا حزنا زنهنا مات حلافي بيت صحفت زفر كتبا وردا اندا مخني ايت هايلو اسفام لومي زبن لعلي 12000 هكتار مريت باستفلالي زراعتي مشفانون اتي لعلي 3100 هكتار بكلاستر كم زلمع بمغلاص بفلاي ماخل مسلطني حرسوت ماخلات مرمر كوينن ني حرساي مسرتاو لوطي بزمص ملكعو كنقساقسا يغبر مهلاو يبرهم كاب هكتار 35 كنتال دمغناي كابي 406 847 هكتار كنركب كم وردا بلان حزنا من قسقاس نركب مالتي سلازي سوق الخا يكون يلمص ازي ملعل تايو اذا كلاسترات زين كان ماخل مسلطن حرستوتنا تلعلا ناي ممرمر ماخلات خوينن لافت خالوت حرستت سراچوا بستحاز بلان مسرت ام ماخل طاويا مسواتي ماخل مسلطن حرستوت ازي بتكنولوجي تحجز سندال معنا لنا تري ولكم مالتي كاب هكتار 35 كنتال نلعلو دمغناي بلان حزنا لنا كاب بلاننا بلعلي كم دعتيون دعمي او تسفال هنا ابي وردا اندا مخني ابز عمت بكلاسر ماخل زغبر سراحه حرشا بموغانوم زحاشه مرتي كحفات سبيت كم زغبر دما تحبيرو كوليج أنا ساينس يونيفرس مغلا مس كومبريهنسيف سبيشالايزد هوسبيتال عيدر بموداد كسابة قمتي سران حدن قلتشن 18 عام تمرز صنح قلقالوت نص حكمنا حمام كانسر طوب محابد جميرلو افريم رداي حمام كانسر طوب اب كلتيو صوتا زخصت كوينو 99 ميتاويت اب دق انستيو زره خمس خونه فلي حكيمه الحمام دكتور دستا مولي يقلصو እዚ ማለት بمسرت عالم لخاو مصنعتي ካብ ሸሞንተ ደቂ አንስትዮ እቲ ሓንቲ ጓል አንስተይቲ ብሕማም ካንሰር ጡብ ከም እትጥቃውን ዶክተር ደስታ ይሕብሩ ካብ 35 ዓመት ልድዓልና መጀመርያ ወላዳት ተወለድት ኮይና ናይ ጡት ካንሰር ናይ ምትሓዝ ዕድላ ላሰፍሐ ይከድ ማለት እዩ እንድሕር ናይ ጡት ምሕባይ ለተለመደ ፈሳሲ ብጡት ምፃ ናይ ጫት ጥፍል ውሽጢ ምእታው ገለ ክሪኣ ከለዋ ግዜ ከይወሰዳ በዓል ሙያ ከማኸራን ኣሜሪካ ተጽንዓ መጽናዕቲ ለሪዮ ሓደ ካብ ሰሞንተ ደቂ አንስትዮ ኣብ ዕድመ ልክአን ብናይ ጡት ካንሰር ናይ ምትሓዝ ዕድለን የጋጥመን ይብል ሓደ ካብ 726 ደቂ ተባዕትዮ ድማ ብናይ ጡት ካንሰር ናይ ምትሓዝ ዕድለን የጋጥሞም እዩ ማለት እዩ ካንሰር ጡብ ዝሕከም ሕማም እንኳን እንተኾነ ቅልጡፍ ሕክምና እንተዘይተገይሩሉ ግና ናብ ብምሉእ ሰብነት ዝላባዕ ብምዃኑ ዕድሜን 10 ዓመትን ልዕሊኡን ዝኾና ደቂ አንስትዮ ትኹረት ክገብራሉ ከም ዝግባእ ድማ ምክትል ዳይሬክተር ክሊኒካል ኮምፕሬሄንሲቭ ስፔሻላይዝድ ሆስፒታል አይደር ድራር መድሃንየ ይምዕዱ ናይ ጡት ካንሰር እቲ ናይ ኣብ ዓለምና ካብ ዘለዎ ካንሰራት እቲ ቀዳማይ ደረጃ ኢልና ንሰርዖ ዓይነት ካንሰር እዩ መድሃኒትና ክንብል ንኽእል ሓደ ሓደ እዩ ከዓ ናይ ጡብ ምቑራፅ እና መድሃኒት ብምሃብ ብቻ ክንቆፃፀሮ ንኽእል ኢና ሓደ ሓዲኡ ግን ሙሉእ ጡብ ምቑራፅን ከየለ በተለይ መጀመርያ እንድሕር ዝመፃ ኮይነን ታ ካንሰር ዝተባሃለት ሕበጥ ብቻ ኣውፂኻ ደቂ ኣንስትዮ ካብ ጡበን ምቑራፅ እውን ክድሕና ይኽእላ እየን ኣብ ዓድና ግን መብዛሕትአን ወይ ኣብ ጡብ ምቑራፅ ደረጃ ምስ በፅሐ እየን ዝመፃ ወይ ከዓ ናይ ብሱሩ እውን ኣብ ካሊእ ቦታ ተስፋፊሑ ጡብ ምቑራፅ ብዙሕ ጥቕሚ ኣብ ዘይብሉ ደረጃ ምስ በፅሐ እየን ዝመፃ እቲ ዝወሃብ ዘሎ ናፃ ሕክምና ሕማም ካንሰር ጡብ ብምኽንያት ወርሒ ሕማም ካንሰር ጡብ ዝሳለጥ ዘሎ ኮይኑ ክሳብ ጥቅምቲ 21/2018 ዓ.ም ከም ዝጸንሕ ድማ ንምፍላጥ ተኻኢሉ ብሰንኪ ኣብ ከባቢዮም ዘሎ ረሳሕ ፈሳሲ ጸገም ጥዕና ይጋጥሞም ከም ዘሎም ንስራሖም እውን ዕንቅፋት ከም ዘጋጥሞም ነበርቲ ክፍለ ከተማ ቀዳማይ ወያነ ገሊጾም ቤት ጽሕፈት ምሕደራ ረሳሕ ፈሳሲ ፍልፍል እቲ ጸገም ንምፍላይ ጻዕሪ ይገብር ከም ዘሎ ገሊጹሎ ዮሃና ወላይ ነበርቲ ክፍለ ከተማ ቀዳማይ ወያነ ብሰንክቲ ብልዕሊ ጸሊም ጽርግያ ኣቋሪጹ ዝሓልፍ ረሳሕ ፈሳሲ ኣብ ጥዕንኦም ኮነ ዕለታዊ መነባብሮኦም ጸገም የብጽሕ ከም ዘሎ ይገልጹ ጸገም ብዙ ዓመት ይወሲዱ እሱ እውን ዝና ጉሓፍ ዝርሕስያት እዚ መኸዲ ጠንቂ ኮይኑ እዩ ክንዲ ዓመት ጸኒሑ ንኣነ ልባዕለይ ልኡ ጠንቂ ስለዝኾነ ምግብ ቤት እዩ መደቀሲ እዩ لخلص دسي ولا كي بتشاري إخو قاسمي هم تربش مالتيه. زين هذا بتيناي شنتيز مترقمي بتونيا ترخدنا تقبل والله سفالتي زخيد زلت. إذا بزل محارسة تعمد عنا تقلات يهون الله. بزل هوتيلات ون بقى في هوتيل وقصنا كذا يخل نقول خلا يخل تفاعل الجون وحزة يخل. زي عوي أجمعيني. عفتو محاورة الناس تايل بالك أو حامي من حكمنا البال حكي مجمرات خامنا كتر نيروا
ግን ሰአን ምክትታል እዩ ዝሃምዝ ኮይኑ እዩ ስለዚህ በዚህ መሰረት ለይሐመም ሰብስ ዳርጋ የለ ይክባል ይክሉ እሞ ብግቡኡ ግብርና ላኻፈልና አው ልዋዕላ ወዓለ ናመዘጋጃ ቤት ንኸፈል እቲ ማዘጋጃ ቤት ንኸፈል እቲ ናይ ግዴታ ማሉ እየ ነገር ስለኣኸለ ትመብትኺ ንምንታይ እዩ ለይኽበር طبعا ብዙሕ ግዜ ንሓትቲና ያው እዚ ና መጨረሻ መፍትሄ ይክዋሃው ይባሃል ግን መፍትሄ እስካዕ ኸዚ ያው ክሞጻ ይኽእል ኣመሓዳሪ ቀበሌ 09 ኣይተታደለ ደስታላይ ብግዲኦም ኣብ 2012 ዓመተ ምህረት እቲ ጸገም ተፈትሹ ደሪቑ ከም ዝነበረ ዝገለጹ እንትኾኑ ብድሕሪ 2013 ዓመተ ምህረት ግን ተደጋጋሚ ጠሪዖም ምላሽ ከም ዝሰኣኑን የረድኡ ቤት መዘጋጃት ክፍለ ከተማውን ነገርና ኢና ትድረነጅ ወይ ጸረግሞ ናብ ውሽጢ ኣትዩ ክኸይድ ተዘይ ኮይኑ ግን ንደገ እዩ ዝወፅእ ዘሎ ክረምቲ ሕዚ ኮዚ ጽርግያ ብምሉእ ማይ ዝመል ለዚ ስውን ንሰማያውን ንነገር ኢና ንማይ ፈሳሲ ረሳሕ ፈሳሲ ይባል ማይ ፈሳሲ ንኸይድ ማይ ፈሳሲ እውን ዝይዚ ንብልዋ ታደንብ ጥራሕ እዮም ሂቦምና እምበር ለኣና ዝተዋሃበና ሓይሊ ሰብ የለን ይብሉ ሳቶም ኣተሓባባሪ ምሕደራ ረሳሕ ፈሳሲ ዞባ መቐለ ኣይተሰፋ ወልዱ ብወገኖም ናይቲ ከባቢ መንቀል ጸገም ንምፍላጥ ከም ዝተጸገሙን እንተኾነ ግን ሕጂ እውን ኣለሽኦም ይቕጽሉ ከም ዘለዉ የረድኡ ሓደ ዓብዪ ምኽንያትና ሶርሳ ኣይደንቲፋይ ምግባር ስለተጸገምና ኢና ግን ሕዚ ተስፋ ቆረፃ ንቕጽል ለና ዓይነታ ጽንዓት እዚኣ ሶርሳስ ካያት መጽላታ ፍልፍል እዚኣ ምክንያቱ ለጸጉም ቦታታት እዮም ንምፍታሽ ብትሕቲ ስፓልት ለኸደ ድሬኔጅ ንዮ ስፓልቱ ዝዋኑ ማለት እዩ ስለዚ ክትፍትሸት ጽገም ነቐደም ገዛውቲ ኣለዉ ትቦኦም ወይ ከዓ ረሳሕ ፈሳሲኦም ብውሽጢ ኣተሓሒዞም ከይኾኑ ንምፍታሽ ለጸጉም ገዛውቲ ኣለዉ ስለዚ ኣብኡ ዘሎ ሕብረተሰብን ክሕግዘና ኣሎ ንሕና እውን ምስ ካልኦት መዳርግቲ ኣካላት ተስራሕ ጀሚርና ያለና ክንቐጽለላ ኢና እያ ዝብል ብተወሳኺ እውን ከም ቤት ጽሕፈት ዝተዋሃበና መምርሒ ኮነ ዝተጸንዐ ሓይሊ ሰብን በጀትን ስለዘይብልና ንጽገመለና ኢና ክብሉ ኣይተሰፋ ይገልጹ መሰረታዊ ጸገማት ግን ክንፈልጦ ዝግበአና ከይዲ ስራሕ እዚ ብደብዳቤ እዩ መፂና ኣብዚ እምበይ ሙሉእ ሓላፍነቱ እንታይ እዩ ደረት ስልጣኑስ ከዓበ እዩ ክንደይ በጀት የድልዮ ክንደይ ሓይሊ ሰብ የድልዮ ልል ነገር ንጹር ገና መምርሒ ዋላ መምርሒ መስርሒ መምርሒ እውን ንጹር ስለለይኾነ መብዛሕትአን ዘን ከምዚኣ ዝበላ ልወፃ ረሳሕ ፈሳሲ ከባቢ ዝብክላ ነገራት ቶሎ ኮንትሮል ጌርካ ቶሎ ስጉምቲ ንምውሳድ እቲ ቤት ጽሕፈት ይጽገምለ እዩ መምርሕን ኣዋጅን እውን ካብ ክልል ጀሚሩ ጸርዩ እዚኣን ተግባራት ናትካ እየን እዚኣን ዝገበረ ከዓ እዚኣ ትወስድ ዝብል ደንቢ እውን ሃልይዎ መፈጸሚ መምርሒ ሃልይዎ ሓይሊ ሰብ ሃልይዎ በጀት ፍሉጥ ኮይኑ ዝስርሐሉ ተዝኾን እዩ ሓደ ሴክተር ለጸጉመሎ እዚ ማሕበር ቀይሕ መስቀል ኢትዮጵያ ጨንፈር ትግራይ ኣብ እዋን ሓደጋ ንዘጋጥም ሕጽረት ቀረብ ማይ ህጹጽ ምላሽ ንምሃብ ይሰርሕ ከም ዘሎ ገሊጹ ኣሎ እቲ ማሕበር ኣብዚ መዳይ ንመዳርግታት ትካላት ዓቅሚ ምዕባይ ስልጠና እናሃበ እዩ ዘሎ ኢየሩሳሌም ገብረመድህን ኣሰናዲኣቶ ዮርዳኖስ ገብረስላሴ ክትቀርብ ኣብ ትግራይ ኣብ ሓደጋ እዋን ንዘጋጥም ሕጽረት ቀረብ ማይ ህጹጽ ምላሽ ንምሃብ ኪት 5 ዝተባሃለ ቴክኖሎጂ ብምትእትታው ሕብረተሰብ ማይ ክረክብ ይሰርሕ ከም ዘሎ ኣብ ማሕበር ቀይሕ መስቀል ኢትዮጵያ ጨንፈር ትግራይ መተሓባበሪ ሓደጋ ድልውነት ኣባ ድኪሮስ ገሊጾም እዚ ትሪእዎ ዘለኹም መሳርሒ ኪት 5 ይበሃል ዋሽ ኪት 5 ዝኾነ ይኹን ሓደጋ ከቃጥም ከሎ ን5000 ሰብ ኣገልግሎት ማይ ከቕርብ ልኽእል ማለት እዩ እቲ ማይ بدنبي حماق ماي أو زلوا بتا مالت زعقرة ماي يكون نتنك حمام ماي أو زلوا بتا أتصاريخا نابتقلقلتي نمقرب زخل سلطنا أيو أبز مداي تأميتو أب كتما وقرو نمدارك تأكلات عقم معبي سلطنا كما زهاب زقالت أبادي أب كيت حموشتا أخول سلطنا رخيبو حدقا أب زقات أوان هتوص من لاش نمهاب زعلمه كما زخونا قليتهم زعقم معبي سلطنا سفلالو مدارك تأكلات تساتفلو كلاسترات اللونا نايت عنا بيرو ناي ماي هفتي قالوتن زكاتة سلزخونا أرتقراي إنكيز زخونا حدقا انتقات إيمون هتوص ملاش نمها فتان لخونه ملاش نمها زخل سلطنا أيو مالتي تساتفتي السلطنا بوجنم بركة زبالة ناي ما يتسجم زلون كبابتات تجري از تكنولوجي تسجمن كم زك على للن حبيرم في اللعب تجري لنا تلاقى مزخنا حركات تهجات مين سدة نجات مين بحماماتهم لمثل ديسبلاسمنت لزلوا ناي سبنا باس زلوا ألتف خمس سلمها رد سلطنا أيو كفتروا زوسرنا أنا نزبزني أنا يزرق ملك مسار حتى يتبي يسوع تربية متر يزبان بقطع بتاع تربية متر كن لك عخلنا زي أخواب خلتميت يعني دحاني ومعت بزح زرق يقول عزينا خرمت انتخوين دعليش حقوم سلسلة المعنى نزبزني أبزلا ما إنا حجنا بغيرنا يا زلنا نزبزني
جي إزيا بخلت نجار زحشت ما يخوينا أنا رخينا مالتي حدا تزرق ما يزي نبز الكلر زي غيرنا يلنا ما متن أو كنا برزخو زقبور حسيات قنيسنا لنا توانا قلت خلايتا يزخون زلو زمايزي يستحكم معي كيت حمشته كاب زعقره وحاز ماي زصار بمخانو كاب ما يولد حمامات وننا يمكل خال عقمي يبعلو بصحيت الله ويلوم زدلي ديتيل سالو زرزرات بو مسرت يو تماي تلكعو نافتم مصاريتي جنتات زعاتو ثم مصاريت جنتاتون اتزدلي زبحال مدلاوات ادجستمنتس تغيرلهم سلازي زمጨረሻ خره خلو ني ግልጋሎት بقع مخانو يوت وصيت زرعنا مالتي ثم سلطنتي زسرحو شنت بيت نيريو او غنون ادم حصبي ازغاجو نير اتمسارحي ناي ماي صقم اب زلون كبابታት ትግራይ ከም ዝከፋፈል ድማ ንምፍላጥ ተኻኢሉ ማሕበር ቀይሕ መስቀል ኢትዮጵያ ጨንፈር ትግራይ ቀረብ አምቡላንስን መድኃኒትን ኣብ ምምላእ ብሓፈሻ ድማ ሰብኣዊ ሓገዛት ኣብ ምቅላል እናሰርሐ ምምጽኡ ድማ ይፍለጥ كينيا أبز كلاي 4 عامات بحموشته ميتاو قطوا عبيد كتمزجب كم تخيل تصاب رويترز ملكيتلو زعبا دما درس برهاني سناديل نازلو أبي مبرق أفريقيا زحش بوليتيكاوي مرقع زلوا هجر كينيا أبز حلف عامات كلا أي 4 عامات ب4 نقطة 600 عبيد قطوا زمزجبة تتكون أبز عامات على تمساسال أوان 500 عبيد قطوا كم تمزجب بيرو بيراو ستاتستيكس تهاجر فليتوم بريزيدنت تهاجر ويليام روتو أبي حلف عامات عبيد قطوا هاجرات مبرق أفريقيا 4.7 زنبرة خوينم أبز عامات نا 5.6 كعبي كم زخل مجلسهم Kenya's economy remains resilient. GDP is expected to grow at 5.6% this year. قطوا كينيا تصور نزلويم GDP أبغى على عامات ب5.6 كعبي تثبت يجبر ولاقة تغير قطوا عالمًا توسخت تعريفات تهلو زقبا واقع حدد جتي زلهم زمعولنا يقطوا أو investment زدهابيم سبحافة جابان موعد نوايم أو كينيان كوافرو عدم كينيا تتقامي تلوع المتن لقى أحوالا كوانت خوانت موال نواي أو مو وفارتر كم زي فلان بفلاي عود موقع عزي أير توريزم حرشان مانيفاكتشرينجن كل فعلية تهاجر كم زخونو ريتورز صوصيبهم زي ترقاقع ميزان نقدع عالم كمون ببوانو يوسخ زلو متن قري معولات هاجرات أو كتوا كينيا ألثاوسو عنتو زلو خوينو إذس أقام بمصوار كتوا كينيا كعامتنا عامت عبيتير كم زلو رويترز يصفصف أبي جابان كتما يوكوهاما زتخايدة وعلى جابان أفريقيا منجست جابان منجست كينيا بحفشة هجرات مبرق أفريقيا أو عودتات تكنولوجي حيل ساعات هنسات زمناوى أسفلت منجدن مصنعة مرمرن بحبارن مسرح كما تسمع معت سلس أوريترس يملخت كتما الفاشر أبتحت صرع وهاب دقف مودق عسعبو نبرتين حادقة تقالعم كبل ودب حبرات منقسات أفليتهم نعصر شو من تعارح كوينات كايدر لات أنحت كتما الفاشر أبقو صرع وقات هزوت وهاب دقف متوا نبرت تقاتما بزغافة محبراون قد طبعا تقاماتنا تقالع خمزة لو يتفليتهم بحمدان دقالو زمرحو تقات نتقاتما مقوز عرم سعيبو أبلع للسلام وين سبات قبنات كم استفز أو مزرقا قزة ودب حبرات هاقرات بير تكور مقتلتيز أو عمتن مقرفتن كم استفز مرقاقيزهم كواتار سعود عرب تركون قبزن بعطوقات نستفز كمان بمخنان قلطف مصراي كجبر صاوعت مغربا الجزيرة بصوصا وسفيروم نتا كتما لقيقو دحر موصو كلتاشح سلاماوين سبات بعطوقات حمدان دقالو خمس قتلوا زقالت منقس السودان بقدوم نبتا كتما زئتو منقدتات بتعطوق سلستعصو حزبي بطميتي ساقه مهلاو مغلاصو صبصاب الجزيرة يو املاخت سولو صبصاب دما قبركساوير حيل والدنا إسرائيل حماس ممع تقصي تحيسو بزبل فصمو متقعتي بزحات فلسطينيين مماتومي تغليص زلوم إسرائيل حماس بطحنا يسمع دوتا تقصي تحيسو بموبال تقطاتالي دبداب نفرت بمكيال لعل 33 فلسطينيين كم زماتو من جوتات هوسبيتال معاملاتهم وتادراوي مينستر إسرائيل كاتز حماس تقصي دو موبال بمتحاس نسراويت إسرائيل متقعت فصيم كبلي غليص زلوم حماس دوتا تقصي زتحس متقعتي كم زي فصم مغلاصو صبصا بيبي سملاقيتو تاكس حدش اواديداتو
زخبركم تملكتنا كاب ساعة 6 فرقان تكتاتل وزلكم زيرانا تزازمن حزون يغصللو صبصبات سبورت دمات خست حقوس قربلنا يغني لي سرا سلامات عنا بلنا كم يتوعلو كرات تخطاتنا صبصا سبورت ساعة حزنا قريبنا لنا كوعسيد زتمت فلامي حبريتنا يم غانتا بروجيكت كوعسيد كتما غلا انا بعبيت غانتاتات كوعسيد كصمبرو زخول تكاتي سبورتنياتات تفرق كم زلا غليصلا برهانه بينه توسخلو تጻوتي حريتي غانتا سغنات كوعسيد تግራይ ዘምረጻት ጋንታ ኩዕሰይድ አጉላ ዘለዓለ ደረጃ ንምብጻሕ ዝወሃም ዘለ ስልጠና ኩዕሰይድ በርቲዖም ብምስራሕ ውጽኢታውያን ንምዃን ይሰርሑ ከም ዘለዉ አባላት እታ ጋንታ ይዛረቡ ትሬኒንግ ሰለስቲና ሮብዕ ቀዳም ሰንበት ማለት ነው ዝኾነ ሓሪፍ እዩ አዋሃና ዝዓለ ጽቡቕ ብጣዕሚ ጽቡቕ ኢና ሰርሕ ኣብ ሰሙን 3 ግዜ ንሰርሕ ዘመናዊ እዩ ምንም ወላ ሓገዝ ይገበረና ዲ ኣይገበረና አቋርጥና ንፈልጥ ጠንከርና እንሰርሕና ጽቡቕ ውጽኢት ንምንጻውን ብጽቡቕ ጻዕሪ እናሰልጥና ንርከብ ናባ ዓበይቲ ጋንታታት ክሕረዩ እቲ ቀንዲ ጠመተ ገይሮም ይሰርሑ ምህላዎም ዝገለጸን ኣሰልጣኒ ጋንታ ኩዕሰይድ አጉላ ኢንስትራክተር ጸጋይ ገረዚህር ነዚ ዝምጥን ስራሕ ይሰርሑ ምህላዎም ይዛረብ ውስጡ ሳይንስ ተደረኸይና ስልጠና ነው ያው ንሆ ስልጠና ህዝቡን ለካሊ ክለባቱን ለእቲ ኢልና ንሰርሕ ለና نعتقد مهزون أفتو بزح فاسيليتي وليبنا ساعات سلسة تجاوت سلام مغلسة عن رتاتنا يا بسم ز ختم مازي مالتي سلازيس تنسوي وصلتنا للناس يا ولازو عبيت جان تحت اللي نعيد كعشوا لبهلا يا كأتيوم للحساوي زلنا مخنيات تنوم سلطنا تحت ماتي كاوزي لمرسنا يوم شدش تجاوت يوم نازم شدش تمريض أمنيو لتقرأ وكيلهم سو صباح درجة خوصحوا ووصيت خوصحوا تسفان جورم تسبورتين تحت يوم مالتي أتقانتا بحيل سبن جنزبن تتناخيرون خقصل مسنا قارن سب حبسن تراديوم بمسرح كانتا كوعسيد أقولا عبز حشة مدرخ نخطو ورادر ما يود قاف كم زجبار زجلس أدماء أتحاوري سبورت ورادر صراع ومبارتا عبو يابرها يوم ناتهم حفاتم سو حفتي نازع عدت ولبت له دليت ون رينا نحنا ون كم سو مويا مسومة تحيزنا عوي نعوي خد مجاو كون مقالسو عندرتا إلوون مالتي إلوون بعلوم تتناخيرهم لفتي برمير ليج البحل شكاو لوصحو ያው እቅደልና ማለት ነው ምስ መንግስቲ መስኡል ከሐፋትም ከምኡን ምስ ቤት መዘጋጃ ምስ ጣውያ በመተሐዋር ለካዓዊው ያው እቅድኒና ማለት ጋንታ ኩዕሰይድ አጉላ ንኻልኣይ ግዜ ዝካየድ ዘሎ መላ ጸዋታት ኦሎምፒክ መናእሰይን ሰገናትን ኢትዮጵያ ንጋንታ ኩዕሰይድ ትግራይ 6 ስፖርተኛታት ከም ዝሕረየት ይፍለጥ أبا كتما أديس أبا كيدب زلو ودر أولمبيك سجنا تحت 17 عام تجري بأتلتيكسن كوعس سجرن عوس مسجبلا يا ريت قبل جزافر كاب كتما أديس أبا زلا خاصة بصاب يسعب بستفلالي ودرات قصيلو زلو كلاي اولمبيك سجنات اثيوبيا على تروبع بسفيحو اب ودرات اتليتكس قصيلو تخايدو بوددر غيا فصامه 3000 متر دق انستيو يرانس صغابو كاب تግራይ ሜዳለን ሃስ ክትዕወት ከላ ክልል አምሓራን አዲስ አበባን ወርቅን ብሩርን ተዓዊተን ኣብቲ ውድድር ይሳተፉ ካብ ዘለው አትሌታት ፊልሙን ከላልን ድሌት ግርማይን ኣብዚ ሓምዚ ዓይነት ምህላው ሓሪፍ እዩ ማለት ደሳለ ዝምጅማሩ ድሕናውን ሓሪፍ እዩ ማለት ምስቲ ካብ خلاخ ሃገር መጽኻ ሃገር ዝተዋደር ምናምን ድኾን ሓቡ ይስምዓካ ኢና ደስ ይብል ነገር ነው ያው ንሕና ለሃምዞም አው ደረጃ ተሐምዱሊላህ አትሌታትና هم ድኾን ካው ተስፋ እንገብር ገለ ብትኹረት የለ በቃ ነው ይህ ብቻ ያ ዓድና ናስ ክስርሕን ይወይል ካሊ ኣብ ውድድር ተግባር ሜዳ ብውርወራ ዲስከስ ክልል ኦሮሚያ ወርቅን ብሩርን ክትዕወት ከላ ትግራይ ብወይን ብርሃነ ሜዳለን ሃስ ተዓዊታም أسلطاني حريت جانتا أتلتيكس تجراي هايلاي أبرها أبتم كد محز زي تسرحلهم ودرات حاصير رحقت تجراي أب سجنات تخرتيبا كتسرحلهم اللوايبل تصفى زلوا وصيتنا رينا مالتيو بدم بي تخرت ترأيو بتخرت ترأي بدم الدحر تسرحلو زحشة وصيت كم نمص بكم تنوي حقيا تجارو صبغ وصيت زمص زلوا انت صعرنا بحاصير غياون صبغ تجارو صبغ وصيت كم زمصو تصفى زري أنفت زمالخت نير لهم عنت مالتي أتليت فيلمونن أسلطان هايلاين أتلتيكس تجراي بفولي أب سجناتن تتكأتن بزقباء كسرحوا له ملختميم تجراي برم بكسرحوا لنا كأزلنا كأو قيا 100 متر برم بكسرح برم بي أطرت كبروا لنا ويدلنا نا برم بتتسرح حريفي لقصالي كاناون تصويح زقبر هاجرهم وكيلهم أو عاوي درجة الخواصحو تنكرنا لخنسرح توتنكر قلنا لا تناخرنا تدخمتتنا لا استحقنا
لحشة وصيل خنا تصفالني ኣብ ውድድር ፍርቂ ፍጻመ 400 ሜትሮ ጉያ ደቂ ተባዕትዮ ቴዎድሮስ ተወልደ ካብ ትግራይ ንፍጻመ ዝሓልፍ ኮይኑ ብ800 ሜትሮ ደቂ ተባዕትዮ ትግራይ ብዳንኤል ተስፋይን ቴዎድሮስ ተወልደን ኣብ ፍጻመ ክትውከል እያ ኣብ ተመሳሳሊ ርሕቀት ጉያ 800 ሜትሮ ደቂ ኣንስትዮ ትግራይ ኣብ ፍጻመ ማህደር መሰለን ዛይድ ሃድራን ሒዛ ክትቀርብ እያ ኣብ ጉያ 100 ሜትሮ ፍጻመ ብደቂ ኣንስትዮ ድማ ማህሌት አብርሃ ንትግራይ ወኪላ ክትወዳደር እያ ኣብ ካልኦት ውድድራት ትግራይ ብውሹ ማርሻል አርት ክሳብ ሕዚ 3 ሜዳልያ ብሩርን 2 ሜዳልያ ነሓስን ዝተዓወተት ኮይና ዕለት ሓሙስ ሜዳልያ ወርቂ መን ወሰደ ብውሹ ክትፃወት እያ ኣብ ጾታ ኩዕሶ እግሪ ብደቂ ተባዕትዮ ምስ ቤንሻንጉል ጉሙዝ ዝገጠመት ሕሪቲ ጋንታ ትግራይ 3-2 ብምዕዋት ካብ ምድብ ሓሊፋ ክሳብ ሕዚ ካብ ዝተኻየዱ ውድድራት ካልኣይ ኦሎምፒክ ሰገናት ኢትዮጵያ ከም ፍሉይ ፍጻመ ዝተጸርሐ ኣባላት ሕሪቲ ጋንታ ጂምናስቲክ ትግራይ ግቡዕ ዕድመ ሒዝካ ናብ ውድድር ብምቕራብ ብፌዴሬሽን ጂምናስቲክ ኢትዮጵያ ፍሉያት ተሸለምት ኮይኖም ዝተዋደደ ጸብጻብ ያሬድ ገብረ እግዚአብሔር ካብ ከተማ አዲስ አበባ የሰላም አምባሳደሮቻችን ስለሆኑ ሳልሳይ ሰሙን ግጥማት ፕሪሚየር ሊግ ኢትዮጵያ ለማዓንቲ ቀጽል ከካይዲ መቀለ 70 እንደርታ ምስ ድሬዳዋ ተካይደ ጾታ ተጽዊት ይግበረሉ ክልቴን ጋንታታት ኣብ ሕልፋት 7 ግጥማት ተራኺበን መቀለ 70 እንደርታ 4 ግዜ ድሬዳዋ ድማ 2 ግዜ ጽዕወታ ሓደ ማዕረ ተፈላለየን ጋንታ መቀለ 70 እንደርታ ዛጊድ ካብ ዘካይደቶም ክልተ ግጥማት ሓንቲ ነጥብ ሒዛ መበል 15 ደረጃ ኣላ ትማለብ ተኻይዱ ካልኦት ግጥማት ትሊግ ሐዋሳ ንወላይታ ድቻ 2-1 ነገሌ አርሲ ድማ በቅዱስ ጊዮርጊስ 1-0 እንትጻዓር ፋሲል ውን ነሲዳማ ቡና በተመሳሳለ 1-0 ውጤት ስዕራት ያም እቲ ኤሌክትሪክን ፋሲልን ዛጊድ ብተኻይዱ ግጥማት 7 ነጥብ በመሓዝ ነቲ ሊግ ዝመርሓ ዘለዋ ጋንታታትን ምድረገነት ሽረ ብ5 ነጥብ ሸውዒቲ ወልዋል ዩኒቨርሲቲ ዓዲግራት ድማ ብ1 ነጥብ 5 ዕዳሽትን ኣብ መበል 19 ደረጃ ኣላ زين سبورت ساعة بزازيمنا سلتمكتالكم زينا المسجن نبى صرخ ملسكم سبورت زغرب لنا تغسط بمسكان زخبركم تملكتنا نايس عايش دوشن فرقان زيناتات نجم يمثل نيرام سلامكتالكم مسكينا صار عبرها لي زيناتات نعربكم بمراي ملكت قنقوا لمصاي حقوس مس ملا سوم استوديو ساعتنا خبروا صحه تكيرنا نيرنا سنه زي تمنينا